بابٚ 22. یوسفٚ برأرأن رازٚ جا واخبر بید. یوسفٚ برأرأن خوشأنٚ پئرٚ ورجه بمویید و اونَ واخبر کودید کی مصرٚ حاکم بنیامینَ خوأیه. یعقوبٚ دیل نمو کی ا کارَ بوکونه و اول قوبیل نوکوده. ولی چون ویشتر گندم لازم دأشتیدی، بنیامینَ خو برأرأنٚ امرأ اوسه کوده مصر. وختی کی یوسف بنیامینَ بیده، نتأنسته خو ارسو جلویَ بیگیره. بوشو خو اوطاقٚ دورون و گریه بوکوده. بعد انکی ایتأ عالمه ارسو فوکوده، خو دیمَ بوشوسته، بمو بیرون و خو نوکرأنَ دستور بده نهار بأورید. اوشأنَ تترج بر اساسٚ سیند و سال یوسفٚ ورجه بینیشأنه‌ییدی. اولی زأیَ چونکی پیله‌تر بو اول و آخری زأیَ چونکی کوجه‌تر بو آخر بینیشأنه‌یید. و یوسفٚ برأرأن قاق کس‌کسَ فندرستید. فرده‌یی یوسف خو برأرأنَ دوخوأده و گریه امرأ بوگفته: من شیمی برأرم، یوسف. یوسف کی مرَ تاجرأنَ بفروختیدی. ولی دیل‌نگران نیبید. من شیمی امرأ قهر نییم. شومأن مرَ بدی بوکودیدی. ولی خوداوند شیمی بدی جا ایتأ خورم کار به وجود بأورده. اون مرَ ایه بأورده کی مردوم قحطی جا نیمیرید. هسه فوری وأگردید بیشید می پئرٚ ورجه و بیگید تی پسر یوسف بوگفته: خودا مرَ مصرٚ دورون حاکم چکوده. ویریز بیأ می ورجه، من تی جا نگهداری کونم. چره کی 5 سالٚ دیگرم قحطی ایسه. نوکونه تو تومامٚ تی فک و فامیل و تی کس و کارٚ امرأ محتاج بیبید. بزین یوسف بنیامینَ کشَ گیفته و تومامٚ خو برأرأنَ ماچی بده.